اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ ننا بلوچ قوم انا ننگ ناموس نا سپہ سالار، قائد بلوچستان سردار اختر جان، او تو ہم کوپہ صد قابل احترام سردار علی محمد قلندراڑی صاحب، ہرا کہ اونا مسہ فرزند اینو اسکا لاپتہ ءُ، 17، 18 بندغ تو اوار۔ اور داڑے تولوک آ کنا ایڑ، کنا لمہ، ہرا کہ غمزدہ ءُ حالت اسے ٹی دا چلتن نا دامان آ تولوک ءُ، کنا بلوچ قوم نا پیر ورنا کماش، دنکہ نمے سما ءِ، اسہ دفتر اس نما بلوچ آتا بولان آ لگا، اونا دکے سگتور۔ اینو ارٹمیکو بلوچ نا دفتر چلتن نا دامان آ لگانے۔ انشاءاللہ تعالی دا دفتر نا کہ ارے، دا بلوچ قوم نا راج، دا مچی انشاءاللہ تعالی فتح حاصل کروئے، داکا بش مروئے۔ کنا ایڑ، کنا ایلم آک، ہیت آک، دلائل آک، کل آک ہمودو کہ اختر جان کیک تا۔ ننا خالی اسہ است نا جوش و جذبہ سے، بلوچ ئنا ہمو آخری درجہ، ہمو ایمان پاس تہ، غیرت پاس تہ، اینو نن نما مون آ سلوک ان۔ ہندا دعا ءِ کبو کہ اللہ پاک، ای ہم اللہ نا بیت آ ہناٹ، عمرہ کریٹ، ہموڑے ہم دعا کریٹ کہ پروردگار، نی غیرتی ءُ ذات اسے اس، غیرتی آ انسان ءِ پسند کیسہ، ننا زندگی ہم غیرت اٹ گدریفس اور ننا موت ہم حیا و غیرت نا مرے۔ ای بھاز افسوز اٹ پاوہ، حالانکہ بلوچ ئنا دتر اٹ کہ ارے غدار اف، دلال اف، دلار اف، لیکن دافتے پیسہ داخس بے ایمان، داخس بے غیرت کرے کہ اینو ننا نیاڑی داڑے تولوکو، او داسکا کہ ارے سرکار نا دلاری ءِ الیپسہ، داڑے اختر جان تو ہم کوپہ بفسہ۔ ای سردار اختر جان ءِ ہندا گڑا ءِ پاریٹ، نمے بلوچ ءِ سما ءِ کہ دا ہرا کہ ترقی آ کچک ءِ، دانا خنسہ کاٹم بھلن ءِ۔ ہندن دا سرفراز نا کاٹم بھلن ءِ۔ دانا ملی آ ہیت ہنپک۔ سردار اختر جان، نی اللہ اکبر نا تکبیر ءِ خوان، دا بلوچ قوم ءِ اجازت ءِ، انشاءاللہ تعالی نن الحمدللہ اٹ فتح کرون، ہاکی گراؤنڈ آ تینے سر کرون۔ یقیناً ای سہب آ دا سہب آن داڑے تولوک اٹ، تینا بلوچ، تینا ایڑ لمہ، دافتا خڑینک، دافتا تکلیف ای خننگ ٹی it. الفن نمے پاننگ ٹی it کہ اگر بلوچستان نا ہرا کونہ سے ٹی اسہ بلوچ اس تولوک ءِ، اودے مچ غیرت ارے تو دا نیاڑی تے ہرے اور برے داڑے کہ ارے اینو دا دفتر آ شامل مرے۔ نن قائد بلوچستان سردار اختر جان تو دا عہد کرینن اور اینو تینا لمہ ایڑ آتتون ہم عہد کرین کینہ کہ نما گد مرو، ننا کفن مرو، لیکن دا سرکار ءِ معاف کپرے۔ اللہ پاک ننا بلوچ آتے دلاری، بے غیرتی، بے حیائی آن بچفے، اوفتے حیا و غیرت نا کہ ارے موت ایتے۔ کنا ایڑ، کنا لمہ غاک، داڑے بلوچ قوم انا، بلوچ قوم انا ننگ ناموس نا حقیقی آ رہنماک داڑے تولوکو۔ بلوچ قوم انا ننگ و ناموس نا تحفظ نا سپہ سالار آک داڑے تولوکو۔ نما نیام آ انشاءاللہ تعالی فتح نما مرو، انشاءاللہ تعالی۔ نما کل آتا بھاز بھاز شکریہ۔ اللہ پاک کہ ارے ننا نما پشت پناہ مرے۔ منت وار۔